أحيانا تعيش حلم أجمل من الصدق. كم حلم لا من تحقق صار عادي، كم قلب ربع شعور بلايح البرق، وكم ماطر ما نبت منها الحمادي. أهم شيء القناعة واعرف الفرق، رزقك لك ورزق غيرك للنفادي. كم بادر ما دخر حرث وسقى عرق، صبره حزامه وعينه للحصادي، وخضر زرعه وصار يماري الخلق، يتعب ويشقى ورزق الجرادي. من شجرة العمر ما انت بتقطف الرزق، تهز والرزق من رب العبادي. الله. كم فرصة في حياتك، كم فرصة في حياتك تصل الحلق وترد إذا ملق اسمها، وكاد أيامنا والعمر في هالفرص، والفرص في هالعمر زرق، ومن لا تغانم فرص الأيام غادي. يا صاحبي الشعر وعيونكم زرق. شرق مالي بتفسير شو يقول؟